الحمد لله رب العالمين، والصلاة والسلام على حبيبه سيد المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. محمد مصطفیٰ سئیں دا رسم دستور کیا پچھدیں، چا لڑ لڳیاں دی لڄپالے، ہے جڳ مشکور کیا پچھدیں۔ خدا آکھے تے نی ٹھہندا، جدا آکھے نی دل سہندا، بھرا آکھے نی ککھ رہندا، زباں مجبور کیا پچھدیں۔ شریعت وچ تاں انسان اے، طریقت وچ عجب شان اے، فقط ہک میم درمیان نور کیا پچھدیں۔ جتھاں ملکاں دے پر ڄلدے، اتھاں ہوں پار تھی ولدے، کنڈا ہلدے، پاݨی چلدے، اڄاں اسحور کیا پچھدیں۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا اے پاک محفل میلاد شریف اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے اللہ سئیں دا احسان ہے، جیڑھے کریم خدا نے آپاں کوں تمام حلقے محفلیں کنوں کڈھ تے اڄ اپݨے نبی سئیں دا ذکر دا نصیب کیتے سا۔ تے آپاں ساریں دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم عاشق رسول جناب قبلہ محمود احمد خان صاحب، اللہ کریم انہیں دی کوشش کاوش اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ اور اساݙے بھرا محترم جناب قبلہ محمد طارق سئیں، انہیں دے محبت نال تہاں بزرگیں دیاں زیارتاں نصیب تھیاں پن۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے اے سوہݨیاں محفلاں آقا کریم دیاں جو کریندن، ایندے وچ ملدا کیا ہے؟ فرمائے نے، جئیں ویلے نماز پڑھو تاں جنت ملدی ہے، روزے رکھو تاں جنت ملدی ہے، حج کرو تاں جنت ملدی ہے۔ یارو، جیڑھی نیکی کرو جنت ملدی ہے، لیکن کئی او سخی ہوندن جئیں کنے ونڄو، او کپڑے پویندے، کوئی سخی روٹی کھویندے، کوئی زیادہ وݙا سخی ہووے تاں 2-4 روپے جیب وچ سٹیندے۔ لیکن صدقے ونڄاں ساݙا لجپال، ایجھا سوہݨا نبی سخی، فرمائے نے جیڑھا ہیندے میلاد شریف دے ذکر اچ ونڄے، پہلے پہلے لنگر اچ مٹھا محمد جنت عطا کرے۔ حضور سئیں دے رنگے ہوئے، حضور سئیں فرمیندن، جتھاں میݙا ذکر ہووے، میݙے رب کریم دا ذکر ہووے، اتھاں سݨݨ سݨاوݨ والے بعد اچ امدن، کھاوݨ پکاوݨ والے بعد اچ امدن، لیکن رب دی رحمت والے فرشتے کاپیاں پنسلاں چا تے پہلے پڄدن۔ فرمائے نے ولا جتنے لوگ حضور دے ذکر دی محفل اچ حاضری ݙیندن، فرشتے ساریاں دے ناں لکھیندن، فلانا فلانے دا پتر مٹھے محمد دے ذکر اچ ٹھردا ٻیٹھا ہے۔ یارو ایمان نال آکھو ہاں، کہیں دا ذکر وزیر کنے تھیوے تاں او خوش تھیندے، تے تیݙا تے تیݙے ابے دا ذکر اڄ رب قدیر کنے تھیوݨے، توں تاں خوش تھی ویسیں۔ سرکار فرمیندن، جیڑھے ویلے محفل ختم تھیندی ہے، سݨݨ سݨاوݨ والے، کھاوݨ پکاوݨ والے اپݨے گھر اچ بعد اچ ویندن، لیکن رب دی رحمت والے فرشتے اللہ کنے پہلے پڄ ویندن۔ اللہ سئیں تاں ڄاݨی ڄاݨ رب ہے نا سئیں، سب کجھ ڄاݨݨ والا ہے، دلیں دے راز ڄاݨݨ والا ہے، لیکن ڄاݨی ڄاݨ رب ٻیٹھا فرمیندے، یا ملائکتی کیف عرفتم عبادی، یا ملائکتی کیف ترکتم عبادی۔ اے میݙے فرشتو، اڄ زمین تے ڳئے ہاوے، دھرتی دے مہمان ونڄ تھئے ہاوے، ݙسو میݙے بندے کیا ٻیٹھے کریندے ہن؟ فرشتے عرض کریندن، کریما، اڄ فلانے علاقے ڳئے ہاسے، محمود خان صاحب دے گھر وچ حاضر تھئے ہاسے۔ سئیاں، اڄ اتھاں سارے لوگ پلنگیں تے ٻہݨ والے، صوفے تے ٻہݨ والے، اے سی تلے ٻہݨ والے، اڄ مٹی تے ٻہہ تے ٻیٹھے آہدن، فضل رب العلا اور کیا چاہیے، تو مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ میݙا کریما، اڄ کاروبار دی فکر نہ ہئی، رزق تے مال دی فکر نہ ہئی، دھرتی تے ٻہہ تے محمد محمد کریندے ٻیٹھے ہن، ذکر نبی دا سݨ تے جگر ٹھریندے ٻیٹھے ہن۔ اللہ سئیں فرمیندے، فرشتو ول گواہ تھی ونڄو، او جیڑھا جیڑھا میݙے مدنی دے ذکر دی محفل اچ تشریف لئی ٻیٹھے، بھاویں جیݙا گناہگار اے، اللہ اوندے گناہ مٹائی ٻیٹھے۔ حضور دے ذکر دے صدقے محفل اچ آوݨ والے کوں اللہ سئیں جنتی بݨائی ٻیٹھے۔ فرشتے عرض کریندن، مالک الملکا، توں تاں مالک تھیو، جینکوں دھکے تیݙی مرضی، جینکوں چھوڑے تیݙی مرضی، لیکن ڄاݨی ڄاݨ ربا، سارے سݨݨ دی نیت نال تاں نہ آئے ہن۔ کئی آیا ہاوی رونق ݙیکھݨ واسطے، کئی آیا ہاوی محمود صاحب کوں چھڑا چہرہ ݙکھاوݨ واسطے، کوئی آیا ہاوی پیر بھگتاوݨ واسطے۔ اللہ فرمیندے، چپ کر ونڄو فرشتو، میں ڄاݨی ڄاݨ رب آں، بندے دی بدکاری کوں ݙیکھاں یا مٹھے محمد دی یاری کوں ݙیکھاں۔ میکوں اپݨے یار نال پیار اے، یار دے صدقے جیڑھا مدنی دے ذکر اچ تھیندا باغ بہار اے۔ بھاویں جیݙا گناہگار اے، حضور دے صدقے اڄ او جنت دا حقدار اے۔ یارو، ایمان نال آکھو ہاں، جنت جو مل پوے حضور دے صدقے، اے کم کم منافع والا ہے یا کائنا سئیں؟ اللہ نصیب کریندے۔ خلیفہ ہارون الرشید گزرے، وݙا بادشاہ۔ فرمائے نے اوندے دور دے وچ ہک نوجوان کول کوئی غلطی تھئی تے کاوڑ خلیفے کوں آئی، اوں آکھیا وے ایکوں پھاسی تے چڑھا ݙیو۔ جئیں ویلے پھاسی دے پھندے کنے گھن تے ڳن تے ولا پچھے نے، وے نینگرا، کوئی آخری خواہش ہووی تاں ݙس، اساں تیݙی خواہش پوری کر سڳدوں۔ اوں آکھے سئیں، جے میݙی آخری خواہش پوری کریندو، ولا میکوں بادشاہ دے تخت تک گھدی ڄلو، اوہ تخت تے جیڑھا بادشاہ ٻیٹھے، اٹھی تے میݙے ہتھ وچ ہتھ چا ملاوے، چنبے وچ چنبا ݙے ٹریندا آوے، پھاسی دے پھندے تک پڄاوے، ول بے شک میکوں پھاسی چڑھاوے۔ انہاں آکھیا، وے نینگرا، اے کیجھی ڳالھ منگی ہئی؟ توں آکھے ہا، میݙا پیو ماء میکوں ملواؤ، میں خطاواں معاف کرا گھناں، ݙو نفلی پڑھݨ ݙیو تے رب کوں منا گھناں۔ اے بادشاہ دے ہتھ ݙیوݨ اچ تیکوں کیا ملسے؟ اوں آکھیا سئیں، کجھ ملے نہ ملے، جے آکھے وے تاں میݙی خواہش پوری کرو۔ جیں ویلے بادشاہ کوں اطلاع ملی ہے، بادشاہ آکھے، یار، اوندی پھاسی دے کانڈھے تاں مل چکے، اوندے ہتھ ݙیوݨ اچ میݙی شاہی اچ فرق نہیں آندا، گھن آؤ، میں اوکوں ہتھ ملینداں۔ جیں ویلے نینگر کوں گھن تے ڳن، بادشاہ اٹھی تے ہتھ اچ ہتھ ملیندے، چنبے وچ چنبا پیندے، چند قدم تک ٹریے۔ نوجوان آکھے، ہاں سوہݨا، میں کوئی سوال کر سڳداں؟ آکھے، حکم کرو، کیا آہدو؟ آکھے سئیں، میکوں اے ݙسو جو ہتھ وچ ہتھ، چنبے وچ چنبا ݙے تے یاریں نال ٹریندے یا دشمن کوں نال رلیندے؟ بادشاہ کوں آکھݨا پئے ڳئے، یار، دشمن کوں دور ہٹیندے، چنبا تاں ہمیشہ یاریں نال ݙیویندے۔ آہدے سئیاں، ول چھکدی نوھی، ہتھ اچ ہتھ ہی ملاویں، چنبے چنبا ہی پاویں، ول یار ہی بݨاویں تے پھاسی تے وی چڑھاویں۔ فرمائے نے بادشاہ دے ذہن اچ ہکو ڳالھ ڳئی ہے، آکھیس ونڄ وے نینگرا، تیکوں پھاسی کنوں رہائی ہے۔ کامل فرمیندن، جے اگر جیندے ہتھ وچ خلیفہ ہارون ہتھ پاوے، او بادشاہ تاں پھاسی کنوں کھڑا لہاوے، تے جیڑھا ڳانڈھا مٹھے محمد نال ڳنڈھاوے، محفلاں حضور دیاں سجاوے، رزق حلال محبوب دے ذکر اچ خرچ فرماوے، اڄاں وی رب سئیں رحمت دے دریا نہ وہاوے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ نبی سوہݨے دے رنگے ہوئے چنڳا ڳانڈھا پکڑدا رہندے۔ تے اے سوہݨی محفل جو میلاد شریف دی ہے۔ اڄ لوگ پچھدن، میاں ہر کم تاں کریندے منافع دی خاطر، نمازاں پڑھو تاں ثواب ملدے، روزے رکھو تاں ثواب ملدے، حج کرو تاں ثواب ملدے، زکوٰۃ صدقات ݙیو تاں ثواب ملدے۔ اے سوہݨے نبی سئیں دا میلاد جو منیندو، کیا ملدے تہاکوں؟ اساݙے کامل آہدن، وے ہر نیکی کریں چھڑا ثواب ملدے، جے مٹھے محمد دا میلاد مناویں، ول مدینے والا عالی جناب ملدے۔ تے جیڑھے کم اچ سرکار مل پوے سئیں، منافع والا ہے یا کائنا سئیں؟ ہیں منافع دی خاطر سرچشمہ چشت حضرت قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ، اے او کامل محبوب ہے، جیندے چھتری قطب مرید ہن۔ او یارو، جیندے سامݨے قطب آ تے گوݙا ٹکیندے ہوسن، او مرشد دی شان والا ہوسے یا کائنا ہوسے؟ قبلہ عالم سئیں دی عادت ہئی، جیڑھے ویلے کہیں مرید کوں کھکھر دا پٹکا ٻدھویندے ہن، میلاد مناوݨ دے ذمے لیندے ہن۔ فرمائے نے خواجہ جمال اللہ، جݙاں ملتان دی نگری وساویں، میݙے مدنی دا میلاد ضرور مناویں۔ قاضی الحاجات قاضی عاقل محمد سئیں، میݙے پیر فرید سئیں دا ݙاݙا، فرمائے نے پتر عاقل محمد، جݙاں کوٹ مٹھݨ دی نگری وساویں، میݙے مدنی دے میلاد دا ناغہ نہ فرماویں۔ ایویں ساریاں کوں حکم ݙیندے، چھیکڑی خلیفہ حضرت شاہ محمد سلیمان تونسوی رحمت اللہ علیہ فرمائے، پتر سلیمان، آہدے جی تھی ونڄاں قربان۔ فرمائے، میݙا پترا، جݙاں تونسہ ملک وساویں، توں وی میݙے مدنی سئیں دا میلاد ضرور مناویں۔ آپ تے سوہݨا جے میلاد لیندی تاں خواجہ جمال اللہ سئیں کوں ݙے، جینکوں ملتان دا شہر ݙتی۔ میلاد لیندی تاں قاضی عاقل محمد سئیں کوں ݙے، جینکوں کوٹ مٹھݨ دی نگری ݙتی ہئی۔ سئیں میکوں تاں ݙتے نی یکے تونسے دے پہاڑ تے یکے ٻکریاں چراوݨ والے لوک۔ سئیں میلاد تاں تیݙے حکم نال منیساں، پر سݨݨ والے کیݙوں آنیساں؟ مسلمانو، سہرے دی چس ہمیشہ سہیلی نال آندی ہے، وعظ دی چس ہمیشہ مجمع نال آندی ہے۔ انہیں آکھیا، سوہݨا، میلاد تاں تیݙے حکم نال منیسوں، لیکن سݨݨ والے کیݙوں آنیسوں؟ السلام علیکم۔ حضور سئیں دے رڄے ہوئے، توجہ میݙے رکھیسو تے سبحان اللہ زور دا آکھیسو، جو ہک واری جو سبحان اللہ کرو، اللہ کریم 90 گناہ بخش ݙیندے، 90 نیکیاں عطا فرما ݙیندے تے 90 درجات بلند کر چھوڑیندے۔ اڄ میں محبت نال سبحان اللہ کر، خدا دی قسم جݙاں اٹھسیں بوریاں نیک عمل دیاں بھر ݙیویسیں۔ آپ آکھن، سوہݨا، اتھاں تاں سارے لوک ہن ٻکریاں چراوݨ والے، اݨ پڑھ لوک ہن، ڄٹ ہن۔ سئیں میلاد تاں منیساں، سݨݨ والے کیݙوں آنیساں؟ آپ فرمائے نے، مونجھا نہ تھی، اے 25 بندے کل تھوں دیاں میکوں منتاں ودے کریندن، سئیں اساں کوں مرید کرو۔ میں بیعت نہیں کریندا، مرید ہی اپݨا بݨائی ونڄ، سݨݨ والے مہار شریف کنوں رلائی۔ حق تاں ایویں بݨدا ہا، خوش تھی گھن تے ٹر پون ہا، لیکن ول جو ݙٹھے نے تے ترڑ ترڑ ہنجوں۔ او ٻچہ، ہݨ کیوں ٻیٹھا روندیں؟ آہدے، سوہݨا، ہر مرید تاں شیخ کوں کجھ نہ کجھ ݙے تے ونڄے، میں چنڳا مرید ہاں، تیݙی تھالی والی شکر ہی ٻولی ونڄاں۔ آپ فرمائے، مونجھا نہ تھی پترا، جیڑھا کجھ پیو ماء دھی کوں ݙیندے او ݙاج ہوندے، تے جیڑھی خوش نصیب دھی کنے پیو ماء دا ݙتا ݙاج ہوندے، اوندا تاں جڳ محتاج ہوندے۔ فرمائے نے 25 بندیاں کوں بیعتی خود فرمایا، لنگر وی گھروں کھوایا، ساریاں دی مدنی سئیں دا میلاد منایا، لیکن رل وسدیاں وچوں لانگھو کوئی نہ آیا۔ فرمائے نے مرشد عشاء پڑھ تے جو رووݨ تے زور لایا، انہیں دے رووݨ کوں ݙیکھ ڈلہی دے سلطان حضرت خواجہ محمد یار فریدی اپݨی ٻولی وچ الایا۔ فرمائے نے جݙاں میلاد کیتس، ساریاں کوں سݙیس، لیکن کوئی نہیں آیا۔ ہݨ رو تے ٻیٹھا آہدے، لنگر ودے انعام دا، او مدنی دے فیض تمام دا، بخرا خواص عوام دا، غافل نہ آیا کیا کراں، کیویں چھپاواں درد کوں، او رخ زرد آہیں سرد کوں، ایں فرد غافل۔